ہاں پتر، مچھی کھمدے پیو؟ جی ہاں، جی ہاں۔ یوٹیوبر دے خرچے تے مچھی، یوٹیوبر دے خرچے تے مچھی۔ کیوں کانا کھویسے؟ تیکوں میچ دی۔ اساں شام تک ویلے ہوں۔ ماحول چیک کرا۔ وی آئی پی ماحول بݨیا پئے۔ وݙے ہوندے وال کائنی خراب تھیندے، چھوٹے ہوندے تھی ویندے۔ سٹوریاں سُݨ۔ تیرے وال ہن گنجرے ہوئے، مطلب چھوٹے ہوندے نا، گنجر کھڑدے نا، خراب لڳدے۔ اگر سدھے ہوندے نا، وݙے ہوندے نا، سدھے۔ توں نائی دا کم کریندا رہ ڳئیں کیا؟ کیا ہے نا، میں مشورے دار ہاں۔ مفت دا مشورہ۔ مچھے دار۔ چوک بہادرپور جئیں اکھیں بݨاوݨیاں ہوون، چوک بہادرپور ہسپتال ہے۔ تساں آ تے بݨوا سڳدو۔ اے ݙیکھو، میں بݨوا آیا، ݙیکھو۔ اے اندھے دیاں بݨوا آیا۔ اندھے۔ فری، بالکل فری۔ اندھا آدھی دا ہݨ دی جائے گی۔ اے تیار تھیا ودے، کوں چا ویساں۔ ٹھیک ہے۔ اے نے بݨوا آیا۔ اے ݙیکھ سڳدو تساں، تہاݙے سامݨے۔ ݙیکھ۔ اللہ۔ اڳے پیا بݨو۔ ایں کرو تھیا ودے بݨواوݨ تے اکھیں۔ ایں نے بݨویسوں انشاءاللہ۔ آ ونڄے۔ بسم اللہ۔ مچھی کوں ݙیکھ کے بکھ ݙاڈھی لڳدی پئی، مچھی ہوندی پئی۔ منگوائی چوکھی آئی؟ یوٹیوبر دے خرچے تے 1.5 کلو مچھی دا منگوایا سے۔ اچھا۔ جیڑھی کھویسے کھویسے، باقی ولا ݙتی۔ صدقے۔ یار بیٹھے سہی۔ یوٹیوبر دے خرچے، یوٹیوبر بوتلاں ݙو آکھی بیٹھے ہوئے۔ توں ہک تاں پی۔ پلا ݙے، او ہک پلا ݙے، ݙے کے کیا لالچ ہے؟ اچھا۔ ہاں، ساݙا اپݨا یوٹیوبر ہے۔ صحیح ڳالھ ہے بھائی۔ پوجے سُݨو انہاں دے، پوجے کیویں؟ بازار دے پوجے سُݨیا کرو بس۔ چاچا مچھی چاچا کیتے لانگے، زیادہ بھوک لڳی۔ کرو بھاجی ہو۔ چوکھی دے رے۔ واہ بھوتار واہ۔ ماشاءاللہ۔ نظر لڳ ڳیا۔ کوئی ڳالھ نہیں۔ ٻیا استاد، میرے واسطے چاہ نال لوں۔ مہربانی۔ ڈش چنڳی نہ آئی، میں تصویر پاوݨی آئی۔ اچھا۔ بندے دا پتر بݨ۔ اتنا میں چاچے کنوں منگیا ہم۔ ابے صبر کر۔ رل ڳیو سے۔ رل ڳیو سے۔ کیوں؟ کنڈے۔ سلو سلو کھاؤ، اتنی بحال نہ کرو۔ روٹی آوݨ ݙیو۔ آم ساتھ ذائقہ ہے؟ ہاں؟ چس ہے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ کھاڑ وے۔ وی آئی پی ڈیک۔ میں سامݨے دسی آ جی، بسم اللہ۔ اے رس ہے، اے رس۔ ہݨ ݙسی جو رس۔ اے تے میں اپݨے واسطے آلو مٹر منگوائے۔ اے ہے نی مچھی۔ کیا مزے مارو تساں۔ چاچا روٹی تاں نہ ݙے ڳئے۔ روٹی آوݨ ݙیو، کیا بلا ہے بھائی؟ چھکو پتر چھکو، مفت دا مال ہے۔ توں بھلا میں ساکوں ݙاڈھی دے ہتھ کیوں مریندا پئیں؟ واہ واہ، واہ واہ۔ روٹی ہی کونی، مچھی پہلے کھا لی۔ مچھی رکھی تو۔ کون کہندے رکھی کھویندے ہے؟ اساں میں مشورے دے۔ میں آکھنا کمنٹ ݙسو، مچھی رکھی کھویندے۔ بس جی، السلام علیکم۔ روٹی ہی کونی۔